endos tanki. Yo yetim mashum pedash. Lare o fato. Mur wala Qutbuddin namak ye khoda. Qutbuddin name wala ke khoda. Yatim de. Chakala khabar raage. Kala da khushu. No mor botlo. Ustaz ne ke no dar se bula. Ve zamani bachila. Quran ne. Zamani bachila. Quran ne. Age ve dik. Dar se ustaz da sar ke no. Sabak ye wala shuru. More winch alhamdulillah. Quran sara koi nisbat paida shu. O us dada dada ruhani tarbiyat am bakar de. Quran sara koi taluq paida shu ko ji Allah sara taluq paida shi. O da bachpan na paida shi. Mo kor da laala. Rotai tarkari pakakda. او په بستر کې په پرستان کې تو یې چې مدرسې نه راغې مې مور یو کې ما وته وی بچي روټه ورکول والا د الله ذات دی روټه ما سره نشتا روټه الله سره مور ځان ما دا واغښ ځان ما دی واچو وی بچي دلته کې تور کړه مونږ کا زبتا طریقو کې تور کړه مونږ کا ولله نو وړو یا الله دوی Dora kata pun juga, boleh juga. Atau kau tidak ini berada baca. Ama kau misteri dia boleh juga kau misteri. Kau mana? Kau pada urusan ke? Rotai pada apa? Kau boleh baca? Munjuka Allah pak rotai dah la. Pasabale, biar madrasah ini cerah. Zewa le badal kan marah ke dia pun? Biamori, rotai. وی پرون نے طریقہ خود نہیں بچی اللہ نے پکڑے جانے ما دراوا کشت دوار کا تم جو کو مور کو تے نہیں ول مارے دب کا سیور سر ایک تری سالوں نے دیکھ سر ماری اوپر محنت اور سر مشون ذہن کی دارا کہ روٹے اور کوڑ دا یقین دا اللہ سر تعلق پیدا شو مور یو دل چرتا غم خاطر نہ تلے دے مدرسے نہ رہے مدرسے نہ رہے جانے مال رہا پر سب دارے کا تم جو آو موری نشتا پور کی مور کے تصور کر رہے جہاں ہائی زمان زوی عقیدہ و زمان زوی تعلق دا اللہ سر دے کے فرق نہ نشی پور کے پسر کے پومنٹ میں بڑھا رہے ماہو بزویلہ دی طریقہ بانے روٹے جی کم دے انتظام کولو نن بر آگا روٹے چکے بیوالی مور کو بھیشتا روٹے جانا دا باپ کرے ترکاری جانا دیرا کے اللہ سر راگا کو درکتا مجھے کو بھیجا جا اما کل مارے دورا گیا روٹے پکتا تو موڑے جرانا تو روٹے پڑے لے کو میرے مجھے مرا پیسو ہوئے بچی تو مدرسید ناغلی تا وہ روٹائی میں پڑھ لی وے موری روٹائی میں پڑھے لی دا وے کم دے رہے ہو پڑا وے کم طریقہ چرا رہتا خود لیوا اب کا طریقہ بانے میں جگم دی درکہ تم ہوں جو اللہ تمہیں دی وہ موری نن میں جگم روٹائی پڑھے لی دا دا سے روٹائی اور دا سے ترکاری ماں چپ تا زندگی کی ندا مالا نن اللہ پاک سا جیبا روٹائی را کر لی دا موری بھی دگا قطب الدین بختیار کا کی رحمت اللہ علیہ کا کی پائے اندوستانی جب کے روڑے تاگین اب بختیار کا کی قطب الدین بختیار کا کی دمرہ لوی بزرگا اور لوی ولی کی جوڑ شو چید عام و خلقنا علاوہ لوی لی خلق بادشاہان چکم دے امرہ لوگ دوی سر بے بیعات کو بادشاہان داگا خلیفہ گا لوگ